السلام عليڪم يا علي مدد، مان آهيان مهر فقير. هي اسان وٽ هڪڙو وڻ آ، پوء هاڻي ڪي ٿا چون ته ليار جو ٻوٽو آ ۽ پيلو پيلو فروٽ آ هن ۾ ۽ کائڻ ۾ تمام مٺو آ، تمام پيارو آ. هي ٿورو سڄو هينئر وڻ ڏسي ڇڏيو. او هي ڏسو، خبر ناهي ته پوء هي فروٽ ڪهڙو آهي هن ۾؟ ڪنهن دوست کي خبر هجي ته مهرباني ڪري رهنمائي ڪري. اسان هتان روز کائيندا آهيون، تمام مٺو آهي. واهه واهه، هاء هاء. ها، ڇا وڻ جو نالو آهي هن جو؟ الائي هاڻي ڪو ليسوڙو ٿو چوي، ڪو ليار ٿو چوي. خير، جيڪي دوست ڏسندا ٻڌائيندا. اهڙو سان ها، واهه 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 کامڻ واري ماڻهو لاء تمام بهترين آ. ها پوء ته يار مان ڊيلي کايان. سو مهرباني ڪري ٻڌائجو ته ڇا جو وڻ آ، سو موڪلڻي ناهي. السلام عليڪم يا علي مدد، مهر فقير، ڪراچي سنڌ. خدا حافظ.